گنزل چه نبرده حوالی را بکنم همان نخواست برد لیلا من خونه نیستی؟ خونه هستم بفرما. سلام سلام خوبی؟ سلامت بودن خوبه سلامتی ممنون مچی ها نشاشتی؟ ها ششتمش ایسه هم ایخامون بخونمش خما ششتم ده بازم نششتم به پیاخ نامم هم او جمع شدم بردم دستشوی خود نشستم بله بیا گنزل نبو ماما نونو چیزی که چه داری زن؟ چی؟ کسی پشت سر که نیست رونا چی؟ نه بیا بتا که ما بخوانیم چیه؟ خاله سلامتی؟ سلامتی خبر ممنون جا سلام دا چطوری؟ سلامتی حالت خوبه؟ خوبی حالا چه خبر؟ ایوالا دست ندید سلامتی دست ندید خبر؟ سلامت تو خوبی؟ ممنون تو خوبی؟ تو چه؟ سلامتی شد بیا بی بالا بشی همین کرا ششتم یه هفته نششتم چه خبر چی کنی؟ سلامتی بی بالا بشی تو سلامتی شد تو چی کنی؟ استارت چه خبر؟ سلامتی خبری نی؟ تو چه تفیلومه؟ ما یه سری بزن تو نمی چی کنی؟ چی چردی؟ خشومه شایومه زمان سیانسی نوردم یه چی خرد کرد یه جمعه سیانسی چیان قابلی هم نداری دست در نکنه در نکنه. ممنون توافیل داشتی چی بسید همو چه خورده تیویسیم حالا داشتم یکی تی سیانسی خون کتی سی؟ ها کو؟ یه یه با تاسیلت کنم پاکبرم میتونم سیلت کنم یکی تی استیل باری شد قشنگه باری جونه اما خیلی استیل سکن شورد نسیت نخوبه خیلی قشنگه نیخوام دور نیخواستی تو نخوام میگم تکن شورد بنیم نیخوام می خوب دارم مدراره سرده برده داری که ایگونه کرا شورد شیردن خواهده خود بیشه فقط شیرده و سکن شورد نسیت خوبه من چه سیت تو نه باشم نیاز تنگ بوستیم و برده تو چه بره خب دیسته ایستی خود ماره شد رفیقت استیل می جونه می سیانسی چیان چه قشنگه قشنگه. سفتیه ایستو نه، بشار دستم بردی بشم. قلبش بیای من تیلشه موران تیش استیل دست در نکنه استیل دانک بیا دو بکن شا بره بیا دیگه شا کن بره من شورد نیغه دو بر من نیغه کن هایی شورد چیزی نفراخ باز آورم پنجه داره بکن شورد بنیسید خوب نیخواه ماره شد و پر ماره جون صاحب سلامت دست دامن دست در نکنم خودت چه خبر چی کنی؟ به سلامتی خبری نی چه بیزدیاری خوبی بری سلامت یعنی یه دوشن دوش پیا بی پنجو چردیم یعنی پیا گونزه خواست بیا گونزه چه بوده هم بنده مستشو؟ نه الان نمه اونا کنده اگه سردشون نکن برم شد بخواه گوشو ایری کن میره لابد بشه جای گرمی خوبی قضابو من ده خورده کار داشتم رو بیسته کار مهمونه بی تمیز کردیم
کسی بی زاجوکت ها نه اینجا خون جدید پیای خاصه و بیام حالا خاصش میکنم سرما خاطر هم میگی خردنه مریضی چه بره دردی کنه پناه شما من درد میکنه پیلی هم جیره نیاش بره تی داندوری بکنی یه کاری کنیم ولی به هیچ آن نیرسه حتی هر چیاری انگار اصلا انگار نه انگار من باز جیرونی وسیله درد جیرونی پایم دا ولی بس هیچ اصلا خیلی جنوبی نرفتی این در بلینا رای خواستیم بریم بلی گد زنی بکنن آدم میخوان یه دایلوی بیان گمار برم استو زنی بکنن آخم تینا بیان لیافشین خواهم و ما نیامستش یا پاشی ارجردنم کورا کویا اون نمی پدم مستو فهمانی چه دوشتی چه شو چرده نگرادشو نه من بردم شو پیاز بخاله نیخوام شو حتی بر شو بعض شو ظلمه باید بری شو تا ساز بشه من گم پا بارون چیزایشی ساز بشه پا افشین کور بیر مستو نون ما کورا کندای جرد حالا ایتر نگو نه نه دیتی نه یا ستاری زنه تان دیار جرد ازال باز نکنه تا بادم پرستانی کنی چه خبره و بیر چی کنی خرجت کنه خراجت کنه چی کنی چی رئیس سرش یا پاشی اجر من نیست شیرون ناز ازال بشی چطه من ازال نیزی بدون زمونه خانی بوچی چه بچه بگوی دای پامانی بینی مردم تمای خنه سوزنه نی خنه کشن درسی موسو برای بلیاستر خوش بیارم موسو ده افتضاحه من کن کار نار هر چی خطی کنی مایستی بگه نمی سوچی بگو اونا سپاس سویراز کناسی دست داره کلی ده تازه چوی خرد من تازه خیلی شوشتم میگه چی بخوام چه تا خواهم نستر باستی نه علی خان راست کناسی تو بشی همه او ها میده او نوردم داخل میخوای برای بگیر خیلی زمان داره باز کنم هر یه او هم نام بیشی جمع بود بگرد ساکن میداد سایی از چیانه شوشتم سترد دایدم سترد آتیمی او چگم شوشتم میره داخل میو خب هم تعریف کن تو به تعریف نمی که کنه تعمی سی خیلی یه قشنگ 780 میستیمش آشنا بیا چه گدتم چی شود بخشی؟ ها همیشه تش چیستونه یکی دید هوامونه داره سی داست جود برنامه بازیگر چرا نام تحت بوده عزیزم میستم بوسی کنم با من خوب بایدم چی بوسش کن نکن سی بوسی سینامیسی بوسش کنی حتی نونسی چی می ای آیا چه روزه چه چه مرینه چاشت بودش بکن آنوان چرمه میگم دنیوما ایتسات دیگرش نوری دو شما به اتفاقا خب اما سه شما تی خود همیری بیچی اشگان برای آزماش به خب من نگون یه تی چشه بگو چی چشی؟ ها پیاگ یا دقیقه شجده سی بیچشه نو آمفتامینش نو مانسنش بالا یا تریا یا شیره یه چیزی چشه خب گفتم پایانی علاقه معتاده گها خوشی ما باجندان که نمون معتاد نیست اچت دفاع شکن خیلی نگم اوست دوما میرو باش گفتم خب حالا ما باجت آوردم معتادی بیسی خیلی بگویده ما بشی کنم و تا بعد وقت اون دوباره
آنها به چند وقت بیارم هم آنها بدبخته بود واسه که نمو یه دفعی همین کارجر رو مثلا کار ایچشه بخره بودیم بخره ایچشه بودیم آنها ها من یه پوچی تشیز دنه هیچی نیستو مردم رانان چی کنه گل نه آقا مردم هر چه کاری کنه سیخشی کنه والا. دمی خیلی مثل مردم بود هیچ اون با هم رو زنجره من باش گفتم خب علاجی چنه بابی هونه تا بزا نامو تموشی کنم وقت خب پاگه واسه چه که هونه نه نامو نه نامو نه پاکره هونه ماشیانی نامو نیست ماشیانی من گفتم گفتم ولیس برا دیون نره گفتم خب برا خطت صاف بکن پس سیخه فکر که چه خنه صاف قلنا خلنا صاف بکن گفتم خب برا خطت صاف بکن اگر ایده تا مرحله گشتی من بازم شرط دارم میچم 10 تا شرط دارم تو قبولی کنی او رو خیلی میگه ها ایام همه چینا درست کنه اصلا دوشه میشه نه لی پنج شده دیام به اون نره هیا بیا و پتیر چی کنی که من ماشین رو راستش کنه دگو میتونه سری هم تپوزه گم خب حالا ما چی مثلا حالا ما خودم شده به بیرای چی هم نتی از گم تو ما تو هیچی دوش نگو دیام زاوید گو شنل پنجه برا که خواهم ماشین رو خدا که ما چه همه زنجیر رو من گم کو زنده ایچ الان هیچ نبود زنجی بریم مثلا هی چی دوتایگیم ریمون ریال وازو بیه حرمت المونه اشکندی مثلا صاحب زنده ای نار الان صاحب زنده ای بو بای زنده ای کنی هم زنده ازاوی به نظر تی بو تی چه بچه ای هم زنده هم نی بو ولی ده عقبات زنده یو ده دلتنین بیدار کنه پاکنم خدا زیر نروشتی نه والا خواستم بدوزم یه چی خواستم رای نخی بسونم آنگه بیرون رو نسه مریض دو من میره بسته بیرون بیکار نیستم تا ما تا بیکار نه نسما چه چی خیلی وردستی من داشتی نخونم همه عادت گیری دست ما کاغذی دارم دست یارش کنه و بین تا پیش سیتی اصلا راست کنه هم بفروشم ولی پیل مانده تموم شده خواهی تو پیلی داشته بود تا برای همه سینه بخیر یا سینه یوری هنه نی هنه یوری هنه نی وی واز جیرون وی بیداد سوی بالون نزیده بیداد بیشتر خطه اگه باسه کتان زن دست یه چستی بخوام بشور باشه یه داشتن چستی کنم آبی یا آبی کنم بزن کن دامت کنم من گازı köpüğü gaz ne yapayım? No, ana tamo chega. Você vai estar só viva. بیداد زاویده جواب کن نزد تو یا تازه می یا فقط لیلا تویده که تویده جان بالام خوش کنم وای داره فقط بالام ben demiş parmağım ifade خیلی قشنگی وای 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 بشه خیلی وحشی وای خیلی قشنگ Bile kaşan. Babana mamadı. Ona işçisi şase ama da sıçkı bu. Ama zuma kaşan. Ben خیلی قشنگی زیب هم داره Zivan da دست در نکن istedim. Mübarek. که تختن خیلی قشنگ En son خیلی çağırdı. کجا میکنه؟ اصلا زنی Ne etsin çağırdı ki. تو طبقه کن شبیه ناسته Mister Ohan derdi ki ne? Gidersen خیلی başı. Bizim peşever ne der astı peşever. جوم خیلی است. مخش مونیا که ایرانه چون پشم داره
يبعث نار لو بالفأس وزد خير ريجستر ما دجال يمكن زدني هذا بنا تصدق الشباب نيرة لا يماش إذن نيرة تصدق الشباب خوبه سید قشنگ. وياش نيا پنج ایران سی سرما حالیه. نقدر خوی کنم سکتی خوش بپرسیم وای تخصفتی ایزا چلهش تنجه انده خوب بیا مارش خود من کاری کنم همین خواهر پیل خط استیان فقیران گناه دولی باید دو نفر دامش سی خود دامش انبه بیشه خود سی خود در من استرمایی و همین لباسات دود نرفتان در بنیان دوت شوان نرفتان نه میده خیلی نبیشورو خدا همه استر آبرام نرمشون ها خیلی قشنگ. انگار تیغه پیشنی جاکو خوی نی من نخواست رو سه پیشنی چی بیوری خالی بی با برام پرش بچم 10 هولیوم. بهتر نمیدم یا حسف عباس خیلی سردابیه افتادم من ششتم هم یخته چند نداشت خواستم اونها سر وای جاوی دستم ولی چون قبل تا اصابی 70 رانده بشور یخ کرده تا ایتسنه من ای استرما من ای اخصال ایتسنه هی بدشی ها هر چی بگم بیا بریم متیخان افشینه هر چی که بگم یه بسای نالونیه ایگه چه سای دسته گه سای زنده ایش معلمینی نیه اون نه من نیترانزه روزیله نه
آرام بچه هی بگوی اتنه مکاوه براوه بیا کام ستانه رو. کرر نیله بخواستم کرر سامر در بیاره در نتا کار حوصله کار منو افشین دوری کنه. نمه حوصله کنم کار به کار افشینی ما نداریم بیا برای متفاهم مورد ده او جال میه کچه هیو جیبتی هایی افشینه نیگم خط ایوان چیزی آمر خاری کنی بکن سکنم اونا تکن سک نه بسن بای با بکنم مکن بخصی آمده بیا زاوید بیا فامیل کن جایی کنه زیاد فرد یخزیم وای دادم گو بیزونه بینه هم ستردو دوشیش چریمو بی بس بگو یه شومنه بزای هم میرسی بیده کنه خواستم مثلش خورد کنه واجب کنم بهشون نمزسیم دایت نما بی دار اصلا خون با یان راست بکن حتی چمی کنه چه کنه یا توری دیوار استمه کنی لوله شکنی بدر میرسه اینو هیمه خم پایمه کو بیوری تا اوه رای زای بغلی یارونس و خوش بگی تابره بیار سیب چریم خود خمی رای دو کار یارونس نیاز شما دوری دیگه رای زای بغلی یارونس ایدا تیگوی ببرن تیمو تا وقتی حرمتر بشکن هر چند یعنی بیان تیت باسن نفت کمی ده نه موصله گفتا بعدم صدارم چه تیانه نارم ده هر چی و بی ده آمرو ده نونو ده صبت صدری و تبگم ده نونو صبت هلی اما تیگم چه چه گویم وای من نیست اوزی نونو چیکنی ساعت چردم بیا واسه یه سیچنی هیچی تو من آقا هیچی هیچی خنیا بوی همی هرچی دمونی هیچی خیلی وقتی با ایقانی وقتی هی همه سیاسی از دانتی آقا میگوی خب تیگم بیا برای مورد تش جرم نفمی چی بگی ده گاز ده یک بخوری سوسی خود خواهم نمیتر مورا جردم ایگوی نونو کرد نیازه کرد کره نیله بچه بخوشی میجی پاگو چاش کنم مگو باشه خدا تو هر دمونه حوصله ده نیاری من نیتونم حبات بگم هر دمونه باز زار کنی خب ایتونه دیری و دوستی ایتونه دیگه برم دوستی همیره ای بداچ همیره ای بداچ ها خدا بدشان یه دقیقه دشان هنوز باید است یه دقیقه ها سرسو تاپزینی خواهی باز بچنه بشوری خواه درفته بشوری همی اوستارد ها ایتونه سیمو تستری را مدنونو بچه داری وقت بگو بیای نه اور بیای بیا خود سوی راست شده بیا بخش بیا اوستارد ندازه نو یخ جرد چیه دقیقه نه زاوی کاملی بس کن خواه بستم شو و اوستارد یخی کتریم بابا این بعد
خدا بذارم که موسی جفتش نبرداشتم خرزی ازشون جیرمونه دم شد این اون پیا قول نیست Getirin mi babaya mı simay? Ne mi simay dağıttıkinin an. Pay piyaçı tune dağıtı çire hamistune pabgı gaz bıçar. Pa hamı çiçi bigi ev bıçar. Pabre hamı oy bıçın biori biye iro. De persimi bızani payan zende yo buy. Bıga taytsini de. ama Hay çiçi çine arayıp. خب اصلا خط آروم کردن هم قابس مادر دارم Eve derdi o همه zaman. سرم بزنی یا همه هیور بزنی Ha ver bızani. Ama zendeyip de büyüdüm. بیاد خونه چه بوی زنده Ha. حالا بیاد خونه چه Gerçi öteki guşam neceri haddi can xeliç. Kandun yani çıkan kini. همش اسونا همت یه روزی ها که میگه هونه قشنگی دارم خون و همین زحمتت خون درستش شد حالا بین Büyüğünü tarif. Hava dilan ne kan? زونی لان درد میکنه Misal zuneli derdik yine. اگه نه مردم زونی لان مفایلم چمران خوبه بیان حتما یه هونه خوبی Ma درست hadil mun khayif, ma hadil mun Naham dilam i khayi i bini ama ne halya. بیا نه این تر Ma بیا hadil mun khayi. بیا نه این تر بیا Mecalme, vakiti evvel mecalme. Khosar. Mecal. ما ولی خواهد واسه توکل خطم. کرد ما خواهد توکل کردم حتما ادری وازی Yah. Ma dil mun khayi. Ma dil mi kha. یه روزی بیا که ما بخیرن کمک کنیم ما İnşallah. نیاز مندت کنیم İnşallah. Behçoy bir hata geldi. Biliyorum sevgisiz. Vedetini dastanis. Mش مجريو تسوي بخطأ خرد جالته استعمل يخي شوشتم شم سرما هم خرده تسوي هذا بخطأ بالجال بیا زاویه پیگی توی خمسه بیا اشکال برنامه دستی کار ما فعلا نه استعمال کار کن شتوستون بیشه کار نیست استفاده زمستونه و دمستر بیبارونی خدا بچه بارونی بذارید کار جیرون